کسانی ءَ بیتا، بلے آ وہدا من نزانتا بیتا کہ آرٹ جند چی یے۔ من وہدے ہشت کلاساں وانگا اتاں 2018 ءَ، گڑا منی انگلش ٹیچر سر عمران اسحاق ءَ منا گوشت کہ آرٹ یک شریں فیلڈے، ایشی دیما فیلڈ بھی است، یونیورسٹیاں ایشی ڈپارٹمنٹ است، فیلڈ است، گڑا تو آرٹ ءَ دیما بر۔ منا کلر یعنی رنگ ءُ چی اسکیچ بک منا وت آورت ءُ داتگی کہ تو آرٹ ببنا۔ من باز ایگزیبیشن، آرٹ کمپٹیشن ءُ پروگرام تہا حصہ زرتا، انچو کہ 2019 ءَ اگست ماہ ءَ گوادر ءَ یک وال آرٹ کمپٹیشنے بیت، گڑا میڈم حنیلہ یوسف ءَ منا ہمودا برت ءُ ما پارٹیسپیٹ کو، حصہ زرت ءُ وال سرا آرٹ بھی بنائینت۔ ءُ ایشی ءَ چہ پد ما سوشل میڈیا ءَ اتکاں۔ سوشل میڈیا ءَ باز تنقید کتگے، تعریف بھی بیتا، بلے تنقید بھی کتگے ءُ سوشل ہراسمنٹ ءِ شکار بھی بیتگاں۔ بلے من زانتا اگاں ما وتی پاداں انی بداراں، گڑا ما پشت کپاں۔ منی نزا آرٹ ءِ مانا وتی جذباتانی ظاہر کنگیں۔ یک آرٹسٹے وتی جذباتاں وتی آرٹ ءِ ذریعہ ءَ ظاہر کنتی، انچو کہ یک ڈانسرے بہ بی یا کہ یک پینٹرے بہ بی، آ وتی جذباتاں ڈانس یا پینٹنگ ءِ ذریعہ ءَ ظاہر کنتی۔ ءُ منا آرٹ ءَ چہ وشی ملی، پمیشکا ما آرٹ بنائیناں ءُ آرٹ ءَ سک نزیکاں۔ یک گوشتنے استی کہ یک آرٹسٹے یک راجا ءِ برابر بیتیں، یعنی یک آرٹسٹے یک بادشاہی ءِ برابر بیتیں۔ بلے مئے چاگرد ءِ تہا آرٹسٹاں اکا ویلیو نہ دیاں۔ من یک پروفیشنل آرٹسٹے بنگ لوٹاں ءُ بلوچستان تہا یک آرٹ اکیڈمی ءِ پچ کنگ لوٹاں ءُ نوکیں آیوکیں جنریشن استیں، اشاں ما آرٹ سوج دئیگ لوٹاں، چیا کہ من بغیر استادا سکتاں، من زاناں کہ منی واسطہ چکا مشکل بیتا ءُ من نہ لوٹاں کہ بلوچستان ءِ نوکیں آیوکیں جنریشن اے مشکل ءَ فیس بکناں، پمیشکا من آیانی آسانی واسطہ، آیانی واسطہ آرٹ اکیڈمی ءَ پچ کناں۔ من وتی بلوچ راج ءِ منت واراں کہ آیاں منی بنائینتگیں گیٹ سر ءِ پینٹنگ دوست بیتا ءُ دیما برتگے، سپورٹ کتگے منا۔ منی جند